سوراب ءَ سی پیک روٹ ءِ سرا ٹریفک ویل بیتا، ویل ءِ آسرا دو مردم بیران، پنچ ٹپی۔ لیویز بنشون ءِ ردا ٹپیانی تہا دو ءِ جاور نگیگیں، چشکہ ویل مسافر کوچ ءُ مزدہ ءِ نیاما بیتگ۔ مسافر کوچ پنجگور ءَ چہ کوئٹہ ءِ نیمگا روانگ بیتا۔ ٹپی مردمانی طبی کمک ءِ واستہ 1122 ریسکیو ٹیم رستگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ بی این پی ءِ 53 ءَ چہ گیش کارکنانی 3 ایم پی او ءِ کیس ءَ رہا کنگ ءِ فرمان داتگ۔ ایڈووکیٹ صادق ترین آمیدگس ءَ دلائل ءَ پد 53 ءَ چہ گیش کارکنانی رہائی بوتگ۔ کراچی ءَ چہ مکران ءَ روکیں ءُ آہوکیں بسانی بندش ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ ایں۔ بازیں نادراہ بسانی بندش ءِ سبب ءَ کراچی ءُ مکران ءَ اتک نہ کناں۔ کساس 1000 ءَ چہ گیش مردم بے روزگار ءَ۔ مسافر کوچ مالکان، کوسٹ گارڈ، کسٹم ءُ ایدگہ فورسز ءِ چیک پوسٹانی ہلاپ بس بند کتگاں۔ مالکانی گوشگ ایں چیک پوسٹانی سرا مارا کلاکانی کلاک تنگ کنگ بیت۔ کوئٹہ ءَ پرائس کنٹرول کمیٹی ءِ جار جنگ ءَ ابید نان ءِ نہاد ءَ کمی کنگ نہ بیتگ۔ تفصیلات ءِ ردا شہریانی گوشگ ایں کہ نان ءِ نہاد ءِ کمی ایوکا جار جنگ ءِ حد ءَ محدود ایں۔ انتظامیہ عمل درآمد کنگ ءَ بے سوب ایں۔ کوئٹہ ءِ شہری ءِ ردا تندور مالکان نان ءِ وزن ءَ کمی کنان ءَ وتی دل ءِ تب ءِ نہاد بستگ ءَ۔ 5 روچ ءِ تر ءُ تاب ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل سینٹ پیٹرزبرگ ءِ گورنر الیگزینڈر بیگلوف ءَ چہ گند ءُ نند کتگ۔ آئی ءَ بیپاری سیادی گیش کنگ ءِ سرا زور داتگ۔ اے موہ ءَ سفیر پاکستان جمالی محمد خالد موجود بیتگ۔ گورنر بلوچستان ءَ وانگ ءُ زانگ ءِ ادارہانی اعلی عہدیدار ءَ چہ ہم گند ءُ نند کتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ چیف آرگنائزر ماہ رنگ بلوچ ءُ آئی ءِ ایدگہ ساتھی بیبرگ بلوچ، بیبو بلوچ ءُ ایدگہ 50 ءِ نزیک مردم ہوار اَنت۔ اشانی نظربندی ءَ مروچی 22 اپریل ءَ 30 روچ سرجم بیتگ، جبکہ بلوچستان ہائی کورٹ ءَ درج کتگیں اشانی رہائی ءِ درخواست رد کتگ۔ بلوچستان ءَ مروچی بندات بیوکیں انٹرمیڈیٹ ءِ سالانہ امتحانات معطل دارگ بیتگ اَنت۔ چیئرمین بلوچستان بورڈ آف انٹرمیڈیٹ اینڈ سیکنڈری ایجوکیشن محمد اسحاق ءِ ردا امتحانات 3 ہفتگ ءِ واستہ معطل دارگ بیتگ اَنت۔ امتحانات پروفیسر اینڈ لیکچرار ایسوسی ایشن ءِ بائیکاٹ ءِ سبب معطل اَنت۔ نوکیں ڈیٹ شیٹ ءِ جار لھتیں روچانی تہا جنگ بیت۔ اداروکی گورنر بلوچستان کیپٹن ریٹائرڈ عبدالخالق اچکزئی ءَ چہ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ نوکیں جاورحال، گڈ گورننس، دیمروی ءِ منصوبہانی وہد ءِ سرا تکمیل ءُ مہلوک ءَ اشانی ثمرات ءِ منتقلی ءِ درگت ءَ امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ چین ءَ گوں اسپیس ٹیکنالوجی، اسپیس سیٹلائٹ ءُ ٹیلی کمیونیکیشن سیٹلائٹ انٹرنیٹ ءِ پڑ ءَ کمک گیش کنگ ءِ واہشمند ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ چین ءَ چہ سیادی داروکیں اسپیس ٹیکنالوجی کمپنی گیلیکسی اسپیس ءِ چیئرمین ءَ وفد ءِ ہمراہ گند ءُ نند کتگ۔ ڈل ءَ پاکستانی اسپیس ٹیکنالوجی انڈسٹری ءَ سرمایہ کاری ءُ پاکستانی اسپیس ٹیکنالوجی ادارہاں ءُ نجی ٹیلی کام کمپنی ءَ گوں مشترکہ منصوبہانی سرا دلچسپی درشان کتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ نہرانی ہلاپ زہرشانی ءِ تعریف کنان ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ را آسرانی سما ہست ایں، انصاف ءَ گوں کار بزور ئے، نہرانی جوڑ کنگ ءِ ہبر مئے دست ءَ چہ در بئیت، گڑا ہمک وڑیں زہرشانی کنیں۔ سندھ ءِ شنگکاری وزیر شرجیل میمن ءَ شہریاں چہ زہرشانی نیام ءَ دگ بند نہ کنگ ءِ دزبندی کتگ۔ صوبائی وزیر اطلاعات شرجیل میمن ءَ گوشتگ کہ کینال معاملہ ءِ سرا سیاسی گلانی پرایمنیں زہرشانی آئینی حقے۔ ہمک گل زہرشانی، جلسہ جلوس انچیں جاہ ءَ بکناں کہ اودا مہلوک ءَ ہچ وڑیں جیڑہانی دیمپانی کنگ مہ کپیت۔ مزن وزیر ءِ مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سندھ ءَ کس تاوان دات نہ کنت، سندھ ءِ یک ترمپے آپ ہم دزی کنگ نہ بیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ سندھ حکومت گپ کنگ ءَ تیار انت، اے گپ مزن وزیر ءِ نوٹس ءَ آرگ بیتگ۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ مزن وزیر اے معاملہ ءِ سرا مناسب فیصلہ کنت۔ کشمور ءَ ڈونگا پولیس موبائل ءِ سرا ارش ءُ تیرگواری کتگ، ایس ایچ او ءَ ہوار ہپت کارندہ ٹپی بیتگ۔ ویل تھانہ سٹی ءِ سیمسراں پیش اتکگ، ویل ءَ پد ڈونگ تتکگ انت۔ صنم جاوید ءِ 9 مئی مقدمہ چہ بریت ءِ ہلاپ کیس سپریم کورٹ ءَ گوشدارگ بیتگ۔ پنجاب حکومت ءِ اپیل ءِ سرا صنم جاوید ءِ بریت ءِ ہلاپ درخواست گوش داشتگ۔ اے کیس ءَ جسٹس ہاشم کاکڑ ءَ ریمارکس دیان ءَ گوشتگ، اگاں ناانصافی بیت گڑا آئی ءِ سرا چم بند نہ کنیں۔ حکومتی وکیل ءَ دلائل دیان ءَ گوشتگ، صنم جاوید ءِ ریمانڈ ءِ ہلاپ لاہور ہائی کورٹ ءَ درخواست دائر انت۔ شارع قائد ءَ ہیٹ ویو ءِ جاور ہال ءِ درگت ءَ محکمہ موسمیات ءَ نوکیں پیشگوشی کتگ۔ کراچی ءَ ہیٹ ویو ءِ جاور ہال بدھ 23 اپریل داں مھکم بیت، جبکہ اے نیام ءَ درجہ حرارت معمول ءَ چہ 4 ءَ بگر 6 ڈگری گیش ریکارڈ بیت کنت۔ جمعرات ءَ چہ زری گوات بحال باں، آئی ءَ پد موسم گرم ءُ مرطوب بیگ ءِ گمان انت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات مثبت رجحان بوتگ، جبکہ دومی نیمگ ءَ تبادلہ مارکیٹ ءَ ڈالر نہاد ءَ معمولی کمی ریکارڈ بوتگ۔ کاروباری ہفتگ ءِ دومی روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ کاروبار ءِ بندات تیزی گندگ بیتگ۔ 100 انڈیکس ءَ 218 پوائنٹ ءِ گیشی ریکارڈ بوتگ، ایشی ءَ چہ 100 انڈیکس 118,602 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ انت۔ ملک ءِ جتائیں بہراں مروچی ہور ءِ گمان انت، جبکہ بنجاہی دارالحکومت ءَ ہوار بلوچستان ءُ سندھ ءَ موسم ہشک بیت۔ محکمہ موسمیات ءِ ردا اسلام آباد ءُ کش ءُ گوراں موسم گرم ءُ ہشک بیگ ءِ گمان انت، جبکہ بلوچستان ءِ باز ضلعاں موسم گرم ءُ ہشک بیت۔